ہݨ اساں کوں چاہیے ہوں کیا؟ چلو سبحان اللہ تے ݙیو۔ اچی آکھو ذرا سبحان اللہ۔ حضور، دل درد توں ماندی نہ تھی، دل درد۔ دل درد توں ماندی نہ تھی۔ اچی، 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 سبحان اللہ۔ دل درد توں ماندی نہ تھی، او درد جگر ایویں ہوندے۔ دل درد۔ وقت واسطے انہاں کنے کلام تبدیل کروایا۔ شاباش۔ قدم ودھا، پچھے تے نہ ݙیکھیں کنڈ ولا، ہیرا کریں سر تائیں تنی وے یارا، اصلوں نہ ݙر ویسن گزر، ظلم و قہر ایویں۔ دل درد توں ماندی نہ تھی، دل درد توں۔ ٹھہر کے آکھو ذرا سبحان اللہ۔ اے ہݨ تاں سبحان اللہ آکھو چا میاں۔ ݙو قاری بھی کٹھے پڑھے ہیں۔ میرے مرشد دے آستانے تے جوان قاری صاحب تے قاری اکرم واسطے بہن نا، انہیں کٹھے پڑھے۔ ݙیکھو، ساݙے چ کتنا اتفاق ہے۔ آہا، سبحان اللہ۔ ساݙے چ کتنا اتفاق ہے۔ کاش کہ ساݙے چ اتفاق نہ ہووے، آکھے سبحان اللہ۔ ہائے، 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 ہائے۔ ایک بار آکھو سبحان اللہ۔ اللہ تعالیٰ زباناں کوں سلامت رکھے۔ ایݙا سوہݨا خطیب سݙوا کے تے چپ کر کے سݨو، ایندے توں ودھ کے کنجوسی ول ٻئی کیڑھی ہوسی۔ سبحان اللہ۔ دل درد توں ماندی نہ تھی، دل درد توں ماندی نہ تھی، درد جگر ایویں۔ اصلوں نہ ݙر ویسن گزر، اصلوں نہ ݙر ویسن گزر، ظلم ایویں ہوندا، دل درد توں۔ ذرا اے پڑھو نا، دل درد توں ماندی نہ تھی، ماندی نہ تھی، دل درد توں ماندی نہ تھی، ماندی نہ تھی، دل درد۔ کوٹھے تے چڑھ ݙیکھ فریدا۔ واہ واہ۔ تے گھر گھر ٻلدی اڳ اے۔ اڳ اے۔ میں سمجھی ہک ٻئی لٹݨی، توں لٹیا سارا جڳ اے، دل درد توں۔ راضی ٻیٹھے ہو؟ اچھا، جیڑھی ڳالھ پڑھدے پئے سے، یا مکاؤں چا، اتھاں ہی کھڑاؤں چا؟ ہاں، ہاں، ولاؤ چا۔ ٹھہر کے آکھو ذرا سبحان اللہ۔ میرے نبی دی پاک ذات نے فرمایا، بیٹی رو نہ، اٹا توں گھن آ، میں محمد تیکوں پچیساں۔ توجہ ہے؟ رحمت والے نبی جیڑھے ویلے مہربانی فرمائی، ٻچی اٹا گھن کے آئی نا، حضور نے اوندی انگلی نپی۔ ہک روایت وچ حضور نے او اٹا اپݨے کندھے تے رکھیا۔ رحمت والے نبی جیڑھے ویلے دروازے تے پہنچن نا، جتھاں ٻچی کم کر، او حضور دا نوکر ہا، حضور دا صحابی ہا۔ جیڑھے ویلے میرے نبی پہنچن، رحمت والے نبی نے دروازے تے ونڄ کے السلام علیکم ورحمۃ اللہ۔ حضور نے جیڑھے ویلے اے آواز فرمائی ہے سلام، حضور نے ݙتا۔ ہݨ نبی دے غلام نے آواز پہچاݨ گھدی ہے، گھر والے کوں اشارہ کر تے آکھیسی، دل اچ جواب ݙیو، زبان نال نہیں آکھݨا، یعنی اچا نہیں آکھݨا، دل دل اچ جواب ݙیوݨے، ہولے ہولے جواب ݙیوݨے۔ ݙوجھی دفعہ میرے نبی نے سلام فرمایا، ایں نے اشارہ کر تے آکھیا، اچی آواز نال جواب نہیں ݙیوݨا، آہستہ آواز نال جواب ݙیوݨے۔ تریجھی دفعہ جیڑھے ویلے میݙے حضور نے سلام فرمائے، نبی دے غلام کوں پتہ ہا جو حضور دی عادت مبارک ہے، جیڑھے ویلے حضور ترائے دفعہ سلام فرما گھنن، جواب نہ آوے، واپس حضور ٹر پوندے۔ نبی دے غلام کوں خبر ہئی، پتہ ہئی کہ حضور واپس چلے ویسن۔ دروازہ کھلیندے، قدم بوسی کریندے، حضور دے نال ملاقات کریندے، میݙے نبی دے نال ملدے۔ جیڑھے ویلے حضور نال ملدے، آہدے، سوہݨا، کیویں لنگھے ہو؟ رلے ہوئے کوں ہݨ نہ رلا یا محمد۔ اجڑ ڳئے تے ویہڑے وسا یا محمد۔ رلے ہوئے کوں ہݨ نہ رلا یا۔ بیٹھے ہوئے کوئی نہ اچیاں بولو، سبحان اللہ۔ میݙے نبی دی پاک ذات، رحمت والے نبی فرمائے کہ ٻچی کوں ڄاݨدیں؟ عرض کیتی، جی ہاں حضور، ساݙے گھر دی نوکراݨی ہے۔ میݙے نبی فرمائے، ایویں ایویں اٹا گھنݨ ڳئی ہے، ایندے کن پیسے ڈھہے پئن، ایکوں میں محمد پچاوݨ واسطے آیاں جو اے روندی کھڑی ہئی۔ توجہ ہے یا کوئی نہ؟ اے روندی کھڑی ہئی، اے آہدی ہئی جو میکوں مریسن۔ میݙے مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، اس نبی دے غلام دی حضور دی تشریف آوری تے خوشی دی انتہا۔ توجہ ہے؟ اور سلام دا ݙو مرتبہ جواب نہ ݙیوݨ دا کیا مطلب ہے؟ کیونکہ حضور اے سلامتی والی جیڑھی دعا فرمائی ہے، ہک واری حضور ول دعا فرماون، حضور ول دعا فرماون۔ ایں واسطے نبی دے غلام نے تے حضور لنگھ ڳئے۔ زندگی وفا کیتی تاں انشاءاللہ وت ملاقات جݙݨ تھئی تاں اے سوہݨی بات وت سݨیسوں۔ رب ہے ذاتی طور تے رحیم۔ توجہ ہے؟ او ذاتی مختار ہے۔